اجتمع القادة العرب والمسلمون في قمة مشتركة بين جامعة الدول العربية ونظمة التعاون الإسلامي لإرسال رسالة موحدة أن هذه الحرب يجب أن تتوقف. أنت تتكلم جد؟ لا حول ولا قوة إلا بالله، والله ما أعرف غير منك دلوقتي يا أبو حميد. وقد اعتمد القادة بيانا يحتوي على عدة نقاط، منها العمل على كسر الحصار على غزة وفرض إدخال قوافل مساعدات إنسانية عربية وإسلامية ودولية تشمل الغذاء والدواء والوقود إلى القطاع بشكل فوري. أوسخ من كده مفيش، عمري ما شفت أوسخ من كده، عمري ما شفت أوسخ من كده. كما تطالب من المدعي العام المحكمة الجنائية الدولية استكمال التحقيق بجرائم الحرب والجرائم ضد الإنسانية التي ترتكبها إسرائيل. شجع الشباب، شجع الشباب للعمل على نقل موقف القادة إلى المجتمع الدولي والإسراع أو التعجيل بإنهاء هذه الحرب ورفع المعاناة عن الشعب الفلسطيني الشقيق في غزة وفي الضفة الغربية، والدفع نحو عملية سلام حقيقية تؤدي في نتاجها إلى قيام الدولة الفلسطينية ذات السيادة على أراضيها ضمن المبادرة العربية للسلام. הנאומים חוצבי הלהבות והחריפים מאוד נגד ישראל, גם של יורש העצר הסעודי בן סלמן, שהיום אירח גם לראשונה את נשיא איראן. סך הכל הודעת הסיכום של הפסגה הזאת, פסגה ערבית מוסלמית, לא כללה משהו פרקטי נגד ישראל. כשאני אומר משהו פרקטי, כלומר למשל צעדי ענישה, סנקציות בדמות למשל ניתוק היחסים בין למשל מדינות ערביות שיש להן יחסים עם ישראל או משהו בסגנון הזה. אפשר להעריך דווקא שהסעודים החליטו לקחת את האירוח של הפסגה הזאת כדי לשלוט על הודעת הסיכום שלה ואפילו לשמר את ערוצי הנורמליזציה. כך נאמר אפילו לגורמים שונים מהצד הסעודי. ולסיכום תהליך, אחד הסעיפים דווקא המעניינים בהודעת הסיכום, מלבד הקריאה למשל לשחרור חטופים, נוגע ליום שאחרי. נאמר שם אין לפצל את הגדה המערבית ואת רצועת עזה, צריך להיות בעתיד פתרון מדיני שיכלול אחדות בין הגדה לרצועה. במילים אחרות, טלי, מי שצריך לשלוט ביום שאחרי, הרשות הפלסטינית.